میگویم با شما بیننده عزیز شبکه سفینه. این برنامه نوبتی خونی تاجیکستان است و مهمون نوبتی برنامه ما هستند نفری که چهرهش با اکثریت شما آشنا هستین باشد خاله فرشته‌ما. بار دیگر سلام علیکم. خوب شکر رحمت. شما چه خیلی هستید؟ خوب هستید؟ خیلی خوب تشکر زیاد. امروز اکنون بیننده‌های عزیز شبکه سفینه خصوصا دوستداران برنامه خونی تاجیکستان بی‌صبرانه انتظارند که خاله فرشته‌ما امروز کدام خوراک رو میپزد. امروز من کروتوی کلوبی میکنم. کروتوی کلوبی. خیلی خوب. من فکر میکنم که در دیگر برنامه ما الکی کروتو رو کردیم و باوری دارم که کم ترک دیگرگونه است. کروتوی ما کلوبیو اول با خاطر اردی اسیوبی اردی سیاقتی با روغن زرد با پیاز با کروت. با کروت. یعنی ببینید بیننده‌های عزیز کروتوبی امروز آماده میکند کروتوبی کلوبی. خاله فرشته‌ما بسیار مسئولیت لازم نیست. فطیر حتما با اردی اسیوبی کروت پیاز و روغن زرد. یعنی آنمون کروتوبی که در اصل کروتوب میگویند آنمون کروتوب است. بعدا دیگر گونه شد وارد کردن دیگر محصولات و دیگر گونه در هر منطقه، ولی من باوری کامل دارم که همین طور است. نه خاله فرشته‌ما این کروتوب در حقیقت کروتوبی که اصل است. اصل کروتوب دیگه پایچ که کروتوبی همین خلق کلوب که همین کروتوب کروتو فطیر سیاه و روغن زرد پیاز. خیلی خوب. خیلی خوب دوستان عزیز. من باوری دارم که اکنون آماده است خاله فرشته‌ما آماده است و بعد از چند لحظه شروع میکنیم. اون افرادی که تازه به شبکه سفینه پیوستن بار دیگر میگویم که شما برنامه خونی تاجیکستان رو تماشا دارید و در مهمانی ما هستند. خاله فرشته‌ما آماده میکند کروتوبی کلوبی. بعد از چند لحظه برمیگردیم. اگر شما از عهده پختن خوراک‌های قدیمی ملی میبرید و میخواهید که به دیگران مهارت و ملکه آشپزیتون را نشان دهید، پس برنامه خونی تاجیکستان این امکانیت را برای شما فراهم می‌آورد. تلفن برای تماس 988 53 52 57. خونی تاجیکستان، ترغیبگر خوراک‌های لذیذ ملی. بیننده‌های عزیز، اکنون ملکه‌شون رو اشغال کردند خاله فرشته‌ما و شروع میکنند و از چی آغاز میکنیم؟ اول از کروت. خب کروت میریزیم طبقه. خب ما کروت یک روز پیش تر میکنیم که برای کروت شیرش نقص بگروید. نقص برآمده نه؟ خیلی خوب. یعنی که یک روز پیش باید تر کنیم کروت رو. تر کردیم ما اینو اول از کروت تر میکنیم. خب یعنی هم طرزی آمیخته کردن یا مولیدن مخصوص دارد این کروتیایی که نه هر کس نمیتواند همینه. کروت باید که به شکلی که همین کروت چی شود شیرش بدر شود. خب وقتی را که ریزه کردیم روغن سرخ میکنیم. خب روغن که سرخ کنیم پیاز میبونیم و بعد کروت چی میکنیم. خیلی عالی. بیننده عزیز با سهم شما میرسونم که خاله فرشته‌ما از عهده قریب همه از عهده پختن قریب همه خوراک‌های ملی میبراید. تمام نمودهای نان و به شبهه من باوری کامل دارم که شما بارها دیده اید و میگفتید که انمون نان‌هایی که بسیار بالعزت پخته بودید و خب بهره بردند اون نفران هم درباره انمون نقل میکردید که چگونه شده بود، کی بود، کدام سال بود؟ سال 2010 وقتی که کلوب آوزد جناب عالی به شهر کلوب رفت. خانه یکمی که اعلام کردن. همون خانه را اعلام کنیده جناب عالی به سر تنور مرا آمد. همون نانی مرا خورد دردنش مزه داد یا که نغز همون چی کردم که همه جناب عالی مرا تکلیف کرد به همه سخن کرد که به همه شهر شنبه را مطرح برم در همه شهر شنبه یک تنور بکنم و به مهمانای من خدمت میکنی. خیلی اخی پوچوی ما که ما واری یک زنی مثال کوچک که چی کرد درست است در حقیقت. ما گفی را در زمین نابونده خستیم اومدیم. اینا ما 9 سال شد که در همین شهر شنبه صاحب دکان بودیم. دکانمون چی کرد با مرور زمان باغ را از نوسازی کردن. بله از نوسازی که کردن با جناب عالی به همون باغ 800 سالگی مسکو را رفت
مرا پیراد کرد قدیم صحبت کرد ما هم یک سخن کردم گفتم جناب عالی شما امی ما یک خیلی آدم سر نکنی ما سال رفته ما این هفته 67 رفته سم مرا یک جایی بکن که قریبی در باشه 67 رفته دو همین 36 ساله ماننده خاله جان ما 36 35 ساله نوپزم ما اول در همین چی بودم آخه شهر کلوب در حکومت شهر کلوب نوپز بودم بعدی که جای شهروندی کشید جنجالای شهروندی کشید بعد ما خونه به خونه و توی به توی بودم در یعنی در مرکه ها در همه مرکه نوپزم خفگی و خرسندیده نوپز بودم خیلی بعد ایو بعد که جناب عالی به همون شهر کلوب گرفت مرا تکلیف کرد تکلیف همون را گرفته و از شهر دوشنبه را اومدیم این اکمو 9 ساله همی جدیم 8 سال بود در همون باقی چی مسکو بودیم 800 سالگی مسکو بودیم واقعا هم دوستان عزیز اگر شما دیده باشید بسیار یک خب نونبوی خونه میگویند نونپز خونه نامش نونپز خونه هستند و در همونجا خلای فرشته ما خب خوراک‌های گوناگون آماده میکنند قروتوب شکررب فطیر شوربا بله نان‌های چپاتی کلچه و دیل خب همون محصولات نانی که بله شما خب میخواهید خیلی درست است خلا میگن که خوردن خوراک‌های ملی بسیار یک کیفیت دارد ولی آماده کردنش با هر کس میسر نمیگردد بسیار نفران میکنند لیکن با کم نفران میسر میگردد که هم خوراک ملی رو قروتوب است من نمیدونم شکررب است یا که آش بریده است آش توپ است از تحت دل و بسیار در سطح عالی کند همین چگونه است باید که اون نفری که میخواهد که خوراک‌های ملی رو با لذت آماده کند باید چگونه آدم باشد چگونه کار کند باید که از تحت دل تازگی را اول رعایت کنه پیش از همه تازگی را رعایت کنه و به همون اوقات به همون چی خودش بکنه درست ایو زیاد آبش زیاد ندوزه یا که روغنش زیاد ندوزه یا که همین خوراک‌ها همه خوراک که نمک بسیار داختی شور میشه کمش داختی به نمک میشه درست همین خوراک‌ها همه خیلی بچه همه چیزش موافق معیار باشد و پیش از همه تازه‌کار باشد خیلی عالی خیلی خوب خب جوانان چگونه است توجه جوانان مثلا من میبینم که خب در همون نونپزخانه‌تون شما شاگردان دارید میآموزونید و من اهمیت دادم وقتی یک کار میکنید میگویید نه این خیل کردن در کار این خیل باید باشد یعنی شما سر وقت همون خطاگی شاگردانتون رو اصلاح میکنید چگونه است برای یک نفری که همه کار شاگردان یاد بگیرن ما 30 سال ما رفته با آینده جوانان کو درست ما را حکومت شهر یک دست دخترا را رای کردن همونجا ایشون دادیم اینا اول آردا میبزی بچم اول اینا طبقه تازه چقه میکنی باز چی میکنی آردا اینا خمیر چپاتی را ایخیل میخیلی کلچه را ایخیل میخیلی ما ایشون دادیم هم جوانا را خیلی عالی خیلی عالی دوستان عزیز اون افرادی که تازه به شبکه سفینه پیوستن بار دیگر میگوییم که شما برنامه خونی تاجیکستان رو تماشا دارید و این برنامه ما بخشیده شده است به سالهای رشد دهات سیاحی و هنرهای مردمی خب هدف اساسی برنامه این هم باشد معرفی کردن خوراک‌های با لذت ملی تاجیکی به مردم تاجیکستان و جهانیان است و پیش از همه همچنین خب زنده نگاه داشتن این خوراک‌ها و خب به جوانان آموزاندن آن است امروز مهمان نوبتی ما هستند خالای فرشته ما قروتوب آماده میکنند ما در منطقه زیاد دیدیم قروتوب را امروز قروتوبی کلوبی آماده میکنند یعنی محصولات زیاد نیست قروت روغن زرد پیاز و خب فطیری که از ارد آسیابی آماده شده است و هیچ چیز نیست محصولات بسیار کم است ولی لذت بسیار عالی دارد و اساس است اینکه نفری آماده میکند که خب چگونه است بسیار یک کدبانوی خب عالی تازه‌کار و خوراکش بسیار بالازد از همین لحاظ من باوری کامل دارم که خب یک مالیدن قروت را ببینید که چگونه وقت را میگیرد برای همین کار یا خوراکی که کمک وقت را میگیرد حتما که اگر اون نفر اون کدبانو تازه‌کار باشد حتما که از تعدیل کار کند خوراکش بالازد میگیرد بعد از یک تنفس زودک برمیگردیم و ادامه میدیم برنامه خود را با ما باشید
агар шумо аз уҳдаи пухтани хӯрокҳои қадимаи миллӣ мебароед ва мехоҳед ки ба дигарон маҳорату малакаи ошпазиятонро нишон диҳед, пас барномаи Хони Тоҷикистон ин имкониятро барои шумо фароҳам меорад. телефон барои тамос 988 53 52 57. Хони Тоҷикистон, тарғибгари хӯрокҳои лазизи миллӣ. акнун бинандаои азиз, пурра қурутро омехта карданд. Пай фариштамо омода шуда, омехта шуд пурра. хеле хуб. Ва акнун чӣ кор мекунем? ҳозир фатира реза мекунем. Хоб. фатира реза мекунем, баъд дар ин тавақ медозем, баъд пиёз мебонем, равған мерезем. яъне ҳозир фатирро реза мекунем. Фатира ман ба шумо кӯмак мерасонам. фатира майда майда реза мекунем. бовар кунед бинандаои азиз, вазни хуб дорад. орди осиёбӣ гуфтем омода шудааст. аз орди осиёбӣ фатир, яъне ман дуруст майда карда истодам, реза карда истодам. майда кунем ки фатир чақа майда бехшум. хеле олӣ. холаи фариштамо, барои ҳамин пурра ошно кардани ҷавондухтарон аз фарҳангу маданият, аз анъанаҳои миллии қадимаи тоҷикӣ чӣ кор бояд кард? духтарора чӣ кардан дар корҳо биёянд иштирок кунанд. бале. дар ҳамаи мисол духтаро биёянд. барои дидаи ҳозир дар телевизор фақат чӣ мекунанд ки духтаро чанд нафар аз шавҳар ҷудо шуданд. бале, яъне ки шумораи хуб аз шавҳар ҷудо шудагон ё ин ки хуб сол ба сол зиёд шудесай, кам не, зиёд шудесай. бале. ай нико, яъне яке аз сабабҳояш ҳамин аст, ай ҳунарманд набудан, ноудабаро. ҳами духтар аввал шушту фрака ёд бигира, руфту чина ёд бигира, баъд мисол охи овавқота. дуруст. и дарзу дука меша, не ки ҳами бояд ки аввал ами шушту фрака тозагира. бале. утуки ами шуштупрак дарзу дуз. дарзу дука баъд ёд мегира. анас баъд руфту чина ами тозагира ки овавқота бачам. баъд ами ҳами авқота, ай ҳамада ами одам авқота чӣ куна ки мисол яъне ам шавҳар мегӯянд ки хуб дили шавҳар мегӯянд дили мард ба воситаи чӣ аст? ба воситаи меъдааш яъне алоқамандӣ дорад. аз ҳамин лиҳоз ман фикр мекунам ки бояд ки ҳунарманд бошанд. ҳунарманд бошанд, бояд бикунанд ами шушту фрак руфту чин бояд ами овавқот. хеле олӣ. хеле олӣ. ва дар ҳамин ҳолат метавонад ки хуб зиндагиашро пеш барад ва аз анамун урфу одату анъанаҳои гузаштагонаш воқиф бошад. бофҳамахада ами ҳозир овавқоти тоҷикӣ мо қариб ки айбайн рафта буд. бале. қариб айбайн рафта буд. ина дами шаҳри душанбе қуртов мегӯянд, ҳамун фатири қатқата мекунанд, тика тика медозанд, ин қадуғоварай болош қаруғани сияи зағира. бале. яъне он қуртови асил нест. нест. мисол ами чӣ кунанда овавқоти ами овавқота ёд бигира. ами духтар бояд ки ай модар аввал ами овавқота ёд бигира руфти чин тозагия ки бачам ай ҳамада тозагӣ. хуб он солҳое ки шумо хуб хонадор шудед, масалан тахминан як 30-40 сол пеш буданд, 50 сол пеш буданд. хуб чӣ гуна буд дар он вақтҳо, масалан имкониятҳо ё худ анамин омӯхтани намин ҳунарҳову шарту шароит чӣ гуна буд дар он давраҳо? ман дар назар дорам шарту шароите ки хуб бояд ки ҷавондухтар бар камол расидаасту ҷавондухтари бар камол аст ва вақти он расидааст ки ба шавҳар диҳанд. бояд чӣ гуна буд? ҷавондухтар бояд чӣ корҳоро медонист? моро аввал модармон аввал мегуфт ки шуштану руфтана ёд бигирем. бале. дуюм бора хамиру патира ёд бигирем. пага рафтен дар зиндагӣ азоб накашем. не ки ма бисёр кор кардем. ма ай 13 солагим дар фермаи ҳамун қишлоқмон говҷӯш будам. ай 13 солагим ма аяму говҷӯшим депутати қишлоқӣ нишидам. ана
کمونیست دوری سایوز بود کمونیست اعضای پارتی کمونیستی بودید مصطفی خونده میرم میخیل برای که کار میکردیم ما ایامی 13 سالگیم ای ساعتی همین 3 و 4 خستگی ازید با ای ساعتی 2 میخیزیم خیلی خوب چیون است طلبات زیاد هستند در شهر که اومدید مثلا توجه و طلبات مردم نسبت خوراک‌های ملی زیاد است نه زیاد همین روزا ما قروتا و همین چی میکنیم همش میگه قروتای کلوبی درست قروتای کلوب میگن خیلی عالی بیننده‌های عزیز خب بسیار بولذت خوراک‌های ملی ما و میگویند که هر یک انمون خوراک رو موافقی خب معیار استعمال کردن در کار یعنی از حد زیاد استعمال کردن خوراک حرام است فرق ندارد وای خوراک ملی است وای خوراک اروپایی است وای خوراک امریکایی است خوراک آسیایی است دلخواه خوراک رو از معیار زیاد استعمال کردنش به سلامتی ضرر دارد برای همین هم استعمال کنید خوراک ملی تاجیکی رو با لذت موافق بعد همه مردم بسیار طلباتی همه ارد سیاره داره بله یعنی هضمش آسان‌تر است خیلی خوب دوستان عزیز الکی ما در روغن زرد گفتیم بین نوبت گیرید روغن زرد را خدای فرشته ما انداختن وارد دیگ کردن الکی گرم شده است برید گرم تفسونیم و فطیر رو ریزه کردیم پورا خب قروت رو آب کردیم پیاز است خب پیازا دیگرگونه است ها پیازا را عینایه مومن آباد آوردن پیازی تاجیکی میگن ایرا در اگراتای خچون میکنن این پیاز عینایه مومن آباد آمدگی پیازی ایرا شیرینه پیازی تیز نیستی پیاز تیز نیست خیلی خوب بیننده عزیز تو ایندم چیکار کردند خاله فرشته ما الکی قروت رو آب کردن پورا فطیر رو ریزه کردیم روغن رو الکی تثبیت من فکر میکنم بار دیگر باید تفسون شود و خب بعد از اون آمیخته میکنن بعد از چند لحظه زودک برمیگردیم ما رو همراه باشید برنامه خانه تاجیکستان است از شبکه سفینه اگر شما از عهده پختن خوراک‌های قدیمی ملی میبرید و میخواهید که به دیگران مهارت و ملکه آشپزیتون را نشان دهید پس برنامه خانه تاجیکستان این امکانیت را برای شما فراهم می‌آورد تلفن برای تماس 988 53 52 57 خانه تاجیکستان ترغیبگر خوراک‌های لذیذ ملی قریب که 90% خروتابی کلوبی اومده شده است و فطیر رو اکنون میاندازیم با طبق همین طور است فطیر میاندازیم خروت مرحمت شروع میکنیم بسم الله الرحمن الرحیم بسم الله الرحمن الرحیم و یعنی ببینید که طرز آماده کردن خروتابی منطقه کلوب نیست تفاوت دارد از همین لحاظ خب خیلی عالی خب اکنون چیکار میکنیم اکنون حاضر پیاز رو میبونیم ای بالای پیاز رو میمونیم ها پیاز گفتن که پیازای مخصوص است در همون خب از منطقه حولی خودشون از منطقه مومن آباد بله در نزد حولی خودشون کاریدند و از منطقه مومن آباد مخصوصا آوردن که برای همین خروتاب بسیار طعم لذیذ دارد خب لحظه از همه اساسی لحظه همه اساس آخران محصولاتی که وارد میکنیم و علاوه میکنیم در خروتاب خب کلوبی این چی است؟ روغن مرحمت شما گیرید من با شما کمک میرسونم کمک رسونم ها؟ هم خیلی ایستا میشود مرحمت انمون صدای بسیار دلچسب دستان من میسوزد ولی این برای من یک امتحان است دوستان عزیز بله دستان من میسوزد خدای فرشته ما پروایی ندارد خیلی عالی اساسش که خروتاب بسیار لذیذ آید و متمرکز است خیلی عالی انا باید که پیاز آخه در همه جا بیان شد جزز کند نمیگن نه در هم مردم ما اینه
انا اینا قروتوب تیار. بوی بسیار لذیذ دارد دوستان. اکنون بیننده‌های عزیز بالاخره آماده شد قروتوی کلوبی بسیار بالذت بوی بسیار لذیذ دارد. من باوری دارم که خب در انمون مزه و لذتش شما بیننده‌های عزیز که طرف شبکه سفینه تماشا دارید ایستاده نمیتوانید. چیکار میکنیم؟ سر میکنیم خیر. مرحمت. بسم الله الرحمن الرحیم. بسم الله الرحمن الرحیم. اکنون شروع میکنیم بیننده‌های عزیز. که من پیش از شما زودک خوردم. انا لذت، انا مزه دوستان، انا مزه قروتوبی که در حقیقت من نمیدونم چگونه به شما افشا سازم. وقتی که در بالای انمون فطیری که با اردی آسیابی پخته شده است، باز انمون روغن زرد با پیاز یک لذتی نیست اندر جهان دارد. دستتون درد را نبیند. خدای عزیز و مهربانم، خدای فرشته ما، من باوری کامل دارم که بیننده‌های عزیز نیز زودکک با انمون اویله های خود با فرزندان خود، دختران خود فرمایش میدهند که زودکک یک قروتوبی کلوبی آماده کنید که استعمال نماییم. زیرا من کفالت میدهم بیننده‌های عزیز که چنانه که خدای فرشته ما امروز آماده کردن عیناً اگر آماده کنید به درجه عالی لذیذ است. من باوری کامل دارم هر یکی شما دوستان عزیز در خانه‌تون آماده میکنید قروتوبی کلوبی رو. من از شما یک جهان سپاس میگویم، یک تاجیکستان سپاس برای شما برای آماده کردن چنین خوراکی با لذت. در اصل گیریم 4 محصولات گفتیم: فطیر، باردی آسیابی، خروت، پیاز و روغن زرد. می شود خوراکی به درجه عالی با لذت. تشکر زیاد. رحمت باشم. و جوانان چی گفتنید؟ جوانان باید ایوده همی کار ببره. درست. برای انا همی خیلی قروتوب همی چیزای قدیمه را احیا بگردونم با اثر. خیلی عالی. خیلی خوب. یک بار دیگر تشکر زیاد. بیننده‌های عزیز تشکر. زنده باشید. بیننده‌های عزیز اینجا باشد برنامه نوبتی خونی تاجیکستان با آخر میرسد. در مهمانی برنامه خونی تاجیکستان بودند چهره بسیار هم خوب شناخته، کدبانوی بسیار هم مایر خدای فرشته ما آماده کردن قروتوبی کلوبی را. یک جهان لذتی خیلی زیاد بسیار لذتی عالی دارد. باوری دارم که شما نیز آماده میکنید در خانه‌تون استعمال میکنید. اینجا باشد برنامه نوبتی خونی تاجیکستان با آخر میرسد. تا دیدار نوبتی خود و نزدیکانتون را احتیاط کنید. همیشه خوراک‌های لذیذ تاجیکی را استعمال کنید ولی موافق معیارش. خیر دوستان، تا بازدید.